غادي نخدمو في هاد التمرين واحد اكزرسيس ديال اكزامان ديال اناليز 1 اللي كيتقسم لي باز ديال اناليز 1. غنشوفو هاد التمرين بوغ ان supérieur ou égal 2 on définit f de n r tend vers r par f de n de x égale à x moins cos x sur n. يريد examen. On a f de n de x égale à x moins cos de x sur n. Première question. Montrer que f est strictement croissante. On définit qu'elle existe en uniquement réel xn tel que xn égale à cos de xn sur n. Montrer que xn appartient à 0,1. Je vois la partie première de la question. Montrer que f est strictement. باش نبينو واحد فونكسيون f انها strictement croissant نحسبو لي ديريفي ديال f n de x اللي هو ديريفي ديال x moins cos x sur n. Dérivé de x prime moins cos de x sur n prime. Le dérivé de x 1 moins dérivé de plus et moins 1 demi sinus x sur n. هادرا dérivé. Les questions strictement croissant. نشوفو هادي واش supérieur strictement croissant أو décroissant. On a sinus de x sur n supérieur strictement à moins 1 ou 1 en général. Donc sinus de x sur n نضربونا في 1 sur n يعني moins 1 sur n هنا 1 sur n moins 1 sur n نخليوها هكا غنديرو plus 1 donc 1 plus 1 sur n sinus de x sur n ندير plus 1 ندير هنا plus 1 1 sur n ندير plus 1 moins 1 sur n. Quel que soit un n à partir de n ou 1 supérieur strictement 1 sur n, c'est-à-dire un هذا كامل أصغر من صفر أو يساوي باش مكنا نديرو هاد الكونديسيون. دونك 0 strictement 1 moins plus هو هذا 1 sur n sinus x sur n sur 1 plus 1 sur n. donc هذا هو f prime donc strictement croissante. Donc fn strictement croissante. Deuxième partie, déduire qu'elle existe en uniquement réel xn tend vers بين واحد xn ويوجد واحد عدد على الأقل حيث أن x يساوي cos xn sur n. شكون هي التيوريم اللي غنديرو هنا؟ تيوريم لا فالور انترميدي. عندنا هو 3 conditionnels. Le premier on a fn est un continu, c'est-à-dire r tend vers r, continu sur r. Deuxième partie,
on a strictement croissante. Strictement croissante. Troisième, la limite d'un fn plus l'infini, je vais croissante qui est plus l'infini, ou la limite fn de moins l'infini qui est moins l'infini. Donc, montrer que xn appartient à 0,1. 0,1. On a f de 0 fois f de 1 inférieur à 0. Donc f de 0 égale à 0. Donc f de 1 égale 1 moins cos 1 sur n. Donc d'après le théorème de valeur intermédiaire, il existe xn tant que xn égale à cos xn sur n. وهذا هو نجاوب السؤال الأول. غير d'après le théorème valeur intermédiaire ديال الأساس اللي خصك تذكر لي ودير لي 3 لي زيتاب اللي كتكون théorème. Deuxième question qui veut montrer que x, quel que soit x appartient à 0,1, on a cos x sur n inférieur à cos x sur n plus 1. Montrer que cos x sur n strictement à cos x sur n plus 1. Quel que soit x appartient à 0,1. كنخدمو 0,1 في هذيك 0,1. On a n supérieur à n plus 1. بهذا نبدا. Donc هي 1 sur n نقلبوها هادو هي 1 sur n plus 1. غنضربو هنا في x وهنا في x avec x appartient à 0,1. Donc x sur n supérieur strictement à x sur n plus 1. On a la fonction. On a la fonction cosinus a strictement décroissant. هذه قريناها في الكور أن فونكسيون كوسينوس هي ستريكتومون ديكروسون. سيتادير إلا دخلنا هنا كوسينوس وهنا كوسينوس غيتقلب هذا، مكيبقاش هكا، حيت بحال كنضربو فواحد العدد اللي هو سالب وكنضربو في عدد اللي هو سالب، يعني هاد الإشارة هادا غتقلب. يعني ندير هنا كوس إكس سور إن غنضربو هنا في كوس إكس سور إن بلوز 1، يعني هذا الرقم غيتقلب هكا، حيت راه قلنا كوسينوس ان ستريكتومون ديكروسون، واحد الفونكسيون اللي هي ستريكتومون ديكروسون، هادي كاين عندنا في الكور. صافي، هذا هو الديمونستراسيون اللي خصنا نقلبو عليه، هو هذا. غير خصك تقول ليه ان لا فونكسيون كوسينوس اي ستريكتومون ديكروسون، ومن حقك تضرب لها في كوس ويتقلب هذا الرمز. نمشيو للسؤال الثالث اللي هو ديدوير كو لا سويت اكس ان est strictement décroissante. Déduire la suite xn est un strictement croissante. باش نبينو ان xn strictement croissante غادي نبداو من هذه، قلنا cos x sur n
inférieur à cos x sur n plus 1. غنضربونا في موان في ما يتقلب هذا، دونك هي موان cos x sur n supérieur à moins cos x sur n plus 1. غندير هنا x n ندير x n قلنا والو. هادي يرجع للتمرين راه هو اف دو، حيت عندنا الفونكسيون العادية هي اف ان دو اكس يساوي اكس موان كوس اكس سور ان. هادي هي فونكسيون، دونك هي هادي، هادي هي اف ان دو اكس، وهادي هي اف. شوف هنا ان، عندنا هنا ان بلس ان، يعني هنا ان بلس ان، وهنا كيبقى لنا اكس، حيت المتغير هاد ان عنده علاقة بهاد ان، وهاد اكس عنده علاقة بهاد اكس وهاد اكس. دونك عندنا هنايا اف ان دو اكس إيكالا اكس ان موان cos de x sur n supérieur à xn moins cos de x sur n plus 1 اللي هو f de n plus 1 دو x. قلنا هاد العدد x وهذا x، إلا زدنا هاد x غادي يكون هذا أكبر، يعني إلا درنا f de n x plus 1 غادي يكون عندنا أكبر من هذا، هو x n دو موان كوس دو اكس سور ان. إلا زدنا هاد الإكس واحد العدد موجب غيال، سيتادير غادي يكون نورمالمون غادي يكون سوبيريور ستريكتومون سور اكس ان موان كوس اكس سور ان. إلا زدنا هنا بلس ان، إلا درنا بلس ان نقولو يساوي هذا يقال هذا، حيت هنا اكس ان هاد الاكس هو هاد اكس، ولكن هنا اكس بلس ان واحد العدد آخر، يعني غادي يكون هذا كبير على هذا، كيعطينا هذا. حنا نكتبو غير هادي هي اف دو ان بلس ان دو اكس. صافي، دابا نردو هادي على الشكل اف دو ان، هاد اكس نخليوه بهاد ان ونكتبو غير هادي شحال عطينا، هي اف ان دو x plus 1 supérieur، هذه راهي f de n دو x. وقلنا في السؤال اللي قبل أن f en fonction strictement croissant، يعني حيدنا هذه كيبقى لنا هي x plus 1 supérieur أن x de n plus 1 supérieur à x n. صافي اكس ان، هنا اكس ان هذا راه اكس ان بلس ان، نزيدها واحد ان هنا اكس ان بلس ان، هذا اكس ان كون كيسوا اكس ان ولا اكس ان، هادي خدامين حنا باكس ان افيك ان طونفيغ زيرو بلس واحد ابارتي دو ار، يعني معطيكش عندك ان طونفيغ اش، عطيك غير كيركوز ان سوبيريور ستريكتومون ا دو. عادية pour n supérieur ou égal à 2 on définit f de n نعطيك n. صافي غادي نمشيو للسؤال الثالث اللي هو montrer que f de n convergente vers 1 la limite ديال x de n. هو x de n égale à cos de xn sur n. الليميت تاعنا نشوفو لا ليميت باش نلقاو كونفيرجونت فيغ ان، حيت نحسبو كونفيرجونت يعني خصنا نحسب لا ليميت. دونك ليميت
n كيساوي avec x tend vers plus l'infini. Donc هي limite ديال plus infini ديال cos de x sur n de n. n tend vers plus infini, n tend vers plus infini. Donc هي la limite في قوس مزيان، ملي كندخلو لا ليميت وسط القوس، دونك كوس ديال la limite ديال xn sur n n tend vers plus infini يساوي limite ديال x sur n 1 sur n ولا واحد العدد sur n n tend vers plus infini تعطيك 0 هي cos دو 0. عندنا 1 sur n la limite ديال n tend vers plus infini égale à 0. 1 ولا 2 واحد العدد هنا كيكون واحد الاكس ان و ان tend vers plus infini هي 0. دونك cos دي 0 égale à 1. Donc égale à 1. Donc xn converge vers 1. C'est facile. نشوفو بارتي تانية ان شاء الله في الفيديو الاخر، غادي نخدمو هاد ليكزارسيس حتى هو كيتحط في ليكزامان ضروري، غادي نخدمو هذا ان شاء الله.